أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، ألا فإن أصدق الكتاب كتاب الله، وأبذل الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة دلالة، وكل دلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يقول الله عز وجل في الفرقان المجيد والقرآن العظيم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى، ما ودعك ربك وما قلى، وللآخرة خير لك من الأولى، ولسوف يعطيك ربك فترضى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم أعز الإسلام والمسلمين، وذلل الكفر والكافرين، وذلل الشرك والمشركين،
اللهم ارحمنا وارحم أولادنا وارحم عيالنا يا خير الراحمين، ارحم أحوالنا وارحم عيالنا وارحم أحوالنا وارحم مسلمين في كل مقام. اللهم احفظنا واحفظ إيماننا واحفظ إسلامنا واحفظ عيالنا واحفظ مسلمين في كل مقام. يا خير الشافعين اشف أمراضنا، يا خير الشافعين اشف أمراضنا، اللهم اشفنا واشف أمراض الحاضرين، اللهم اشفنا واشف أمراض الغائبين، رب ارحمهما كما ربياني صغيرا، اللهم ارزقنا شفاء سيد المرسلين، اللهم إني أسألك درجات الأولى من الجنة ونعوذ بك من النار. يا قاضي الحاجات اقض حاجاتنا، يا حلل المشكلات لكل مشكلاتنا، يا دافي البليات ادف بلياتنا، ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين يا رب العالمين. پیوگٹ جلو نور پر تو تا کرم دین پیو گٹ جلوک نور پر تو تا کرم دین فل رحمت کی پوش موت نورک رخسار مدین فل رحمت کی پوش موت نورک رخسار مدین ربطت گرد کرہا جان قربان دل میں نیرن ارمان ام گرد اچ میت پان تیندی پائے مبارک ام گرد اچ میت پانتی دی پائے مبار ظلمست ستمس بدل جتمک رحمتک باران سونار کفرو وات شرک شہجار مدین پیو گٹ جلوک نور پر تو تاکار مدین رب گوچی ازلوک نادا سن ولوات مدین یم چشم کریشن کرب دیشن سجائے مبانگار سری حمد سنا
تعریفات تحلیلات تسبیحات بزرگی بلندی برتری کبریائی شہنشینیت اعلی حاکم مدبر کارساز لا شریک لا دوالت بے مثال پروردگار عالمین بیش بہا درود رحمت درود برکات درود سلام انگنت لا تعداد بے حد و حساب درود و برکات برزات اقدس و اطہر سیدنا و سید الاولین والآخرین شافی محشر ساکی کوثر رہبر اعظم معلم انسانیت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ذات مقدس قرآن مجید بے شمار آیات مبارکہ بے شمار آیات بینات ذات مقدس عظمت ذات مقدس وقار ذات مقدس فضیلت آت متعلق نازل کرمت عرش پہ پروردگار عالمینن یمن آیات بیناتن اندر الحمد شریف پہ سورہ ناس تام بے شمار آیات مبارکہ علم جبریلن علیہ الصلات والسلام یمن آیات مبارکن اندر سورۃ الدہوئی کی آیات بینات یم اس خطبہ کس آغاز سندر تلاوت کر تو پن خطبوک مدعا مقصد موضوع سماعت بوزنانک یت جمع سبنک توفیق قرآتا پروردگار عالمین سورہ ضحا چو عظمت بیان کرن فضیلت بیان کرن ممتاز حسیت بیان کرن اعلی حسیت بیان کرن جناب رسول عربی صلی اللہ علیہ وسلم سوچ سوچ آیات مبارکہ دل مبارکس تسکین دیون تمسات یل دل مبارک سٹھا مغموم سٹھا غمگین و سپدمت تہندس تو مینس دل کس قرارس ارباجم کس سردار جناب رسول رحمتن صلی اللہ علیہ وسلم یہ کار او سپدمت یہ واقعہ یم سات دل مبارک مغموم اوس یم سات روئے منور نبی رحمت صلی اللہ علیہ وسلم غمگینی ہند آثار اوس کائنات ساون اور کس وقت اوس یم سات پروردگار عالمینن دل مبارکس تسکین دیت روئے مبارکس خوشی مسرت آثار کر عطا پروردگارن برذات مقدس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم آیات بینات و سوچ یم چھ مکۃ المکرم سہ دور یل شروعاتی پنی دعوت اس پیش کرمس مکس اندر اسلام دین اسلام رب العالمین سندن وحی الہی ہندن آیات بیناتن کلام مبارکن امیک تبلیغ اس شروعات کرم جناب رسول عربی صلی اللہ علیہ وسلم یم سات یہ نبوت زمان سو کروٹ مشکل ات یہ مانن ول مانن ول دزمچن چنن پہ ٹینگلن پہ ساون مانن ول سیکہ مدان اندر تچ سیکہ پہ ساون جسم مبارک پہ پلو نبر کر یم سات مانن والن کت امس دائی اعظم صلی اللہ علیہ وسلم ات کلامس پہ اکن بائیکاٹ کرن اکن روئے منورس یا تعریف اس روب کرن تھکاس لائن اکن پام تان تو بلکہ کعبہ کس سہنس اندر
نبی اکرم صلی اللہ علیہ وسلم دکت دول سن دن بائیکاٹ سن کرنے دائے اعظم نبی کائنات صلی اللہ علیہ وسلم سٹھا کروٹ وقت یم سات پروردگار عالمین تو اسلام کن سپاہی ات غمگینی ہندس حالت سندر یم آیات بینات نازل کر درخدمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن غمگینی ات غمگینی ہندس حالت سندر جبریل علیہ الصلوۃ والسلام رب سن درباری ونت دل مبارکس تزکین دیون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم والضحا واللیل اذا سجا قسم از یل آفتاب یل روشنی پرزناون چ سورسی کائنات یل از صبح یہ روشنی کائنات است کائنات کن زر زراتن چمکاون تم دہک قسم ہوئے بے سرات سائنگٹ یس آئنگٹ سورسی کائناتس تاریخی اندر اندیرس اندر سورسی کائناتس روز اندر تبدیل چکرن یا رسول اللہ قسم چھاون صلی اللہ علیہ وسلم عرش پیڑ آگ یم فرش کی زر زرات تخلیق کرمت یوچ عرش پیٹ قسم ہاون قسم ہوئی دل مبارکس تسکین دیون ما ودعک ربک وما قلا نہز اسس تہ ست زہ دشمنی نہز ترینو تہ زہ پن دربار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر آگو تو ترہ آگو تو سی اس دشمنی تو نہ ترو ما رب نز تات دشمنی نہ ترو تہن جان مقدس بلکہ تواریخ پڑن تہند جان مقدس گئی کتھا تہندین قدم مبارکن کی تھل تھل وچن عرش پہ رب العالمین یا رسول اللہ یہ پت ثابت کرت محدثین کرام کار دپن دعا گزرو نماز پڑھن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یارن چھ تقدیر چمکومت پروردگار تم چھ مقتدی بنت تمس امامس یمس امامس امامت دس پروردگارن تعلان کرن تہ حض چھ تمام سیدن ہند سردار تمام امامن ہند امام عالم کی یا رسول اللہ نماز چل پائے مبارکو اندر کر نیلان مبارک نبر رسول عربی صلی اللہ علیہ صحابو وچ نماز اندر پائے مبارکو من نیلان مبارک نبر کرن نبی اکرم صلی اللہ علیہ وسلم یمو کر نبر راوی فرمان دپن نماز گئی اختتام یارن کر پھر روئے منور جناب محمد رسول اللہ ہیو مینو یارو اس کر نماز شروع نماز اندر تھوئی لوگ اتنا لان مبارک می ون تو تھی کیا کرو لان مبارک نبر نماز اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسز وشو توئی پائے مبارک اندر نلان مبارک نبر کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منان چھنا سون رابر تو سون رنما اشنا لان کرمت قدمن قدمن پیٹ کرو تنزی رہبری رٹو تنزی تعلیم رٹو تنزی کردار مبارک رٹو یا رسول اللہ انسی جان مقدس متعلق نہ ربن پت لقد کان لکم
في رسول الله أسوة حسنة. يلاز طيب شويس نالان مبارك نبر كرنس تذكر نالان مبارك نبر يا رب وزو طيب سن كارن أسلاج نماز نماز نراو جبريل أتي لوگ عرض کرنی باز سوز اس پروردگارن يا رسول اللہ تو يا حضور جو نماز نماز اندر نلان مبارک آتھو شتر نجاست لڑت رب العالمين حض پائے مبارکن دی کتھا پائے مبارکن نلان مبارک امی کس بن میں ساتھ تیاز شوی وشن تھل تھل رب العالمین یا رسول اللہ تھل تھل وشن اتے پیس نظر نلاج مبارکن جتار نجاست لڑت رب العالمین اندب مکڑا زنیبر یا رسول اللہ ما ودا کا ربك وما قلا وللآخرة خير لك من الأولى. دشمن اند تکالیف او تو پاموسو چھ دل مبارک غمگین سپد مت نترایو توی پروردگار نشن اترے میں توی زہ یا رسول اللہ. آز شاز سختی ہندور ينوال دور الجتون خطر بيتر ولسوف يؤتيك ربك فترضى. ماز بريو دل مبارك غم مغشن غمگير تو تذكر تو ياتا پروردگار يت پر تو اي روز غشم يا رسول الله. الله اكبر. دنیا کیا دا پر مومن کیا دبل دبل ہے اس کا روز کا سن کوس ذات ذل جلال حضرت اخ پیغمبر علیہ الصلوۃ والسلام چھ روب دپن ولسات تورس پر بجمے تے تائتے سوف بجمے تے تا کتاب پیغمبر چھ پنس بوئے ذمہ دار ٹھارو دروڑن کوئی تورس پر ال کوئی تورس نزدیک ووت رب ست گو سب جو ہم کلام پروردگار بو تو چونس خدمت اندر چونس حکمت تعمیل کر رب العالمین دبس ہم کیا چھ ختم شانش کیا چھ ختم دبن پروردگار عالمین باز آز زور زور پاکن دروڑن دروڑن دبنس کیا جاگ دبنس چان رضا خطر تو گسی ہم روز گاس کتاب چھرٹی پیغمبرس یہ تیز اومد امی چھ شانش خزمت روب چھز دپن کوہ تورس ینوال شانش کیاز خزی دپن زور پکن پکن قدم تیز تراون تراون چم شانش خزمت گرز اوسن چوئی رضا رب العالمین. یہ آخ پیغمبر بیاخ چھ پیغمبر انہوں سردار محمد رسول اللہ امی چھو روز رب العالمین سوزن اوڑ شیش چناز دوڑ بلکہ ربی چھو شیش سوزن تیوت از کری اتا تیوت از دی تیوت از عظمت وقار بلندی تیوت از سرداری یچ پیش توی روز گشو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. چھو لفظی معنی ایمن آیات بیناتن ہوت اگر اس رس کھنڈ کا سب پات پہم اس وشاو اما کیا جو اس ام ساتھی دل مبارک غمگین سپد مت یہ رب العالمین نے دل مبارک سمو آیات بینات اسے تسکین دو. مفسر لکھن اس نزدیک گسن تفاسیرن یا اصحاب سیرن زن سیرت چن کتابن اتے لبت چھو دل دپن اما کیا سرداری مز غمگین کرمت محمد رسول اللہ ہے مگا سرداری آسی بچ سن ہو کیوں نہ آیا سرداری ہے مگر رٹن رسول عربی صلی اللہ اما
یتیمی ہن زندگی گزارن گزارنس غریب خبر دل مبارک موس ام سید غمگین ہے بوچس غریب مے گوس دولت آسن آیا دولت ہے تے چتراوی لا الہ الا اللہ سردار بناو سرتاج بناو دولت دمو حسین خاتون دمو مگر رٹن رسول عربی صلی اللہ علیہ وسلم فرمایا یہ سوری گو تئی اچھ کام آمد ذمہ تھاؤن اچھ وات ناو لوکن تا اچھ بوز ناو لوک کن چھ معبود حضرت اللہ اگر نہیں یم وجوہات اچھ تل کیا اس وجوہات اچھ زانن یل نبوت تاج تو پروردگارن سر مبارک جناب رسول عربین صلی اللہ علیہ وسلم ام سات دیگر گو حالات بلومم سرسی دنیا بالخصوص عربس بے حیائی بے شرمی گئی عام کتھا سو معبود برحکوت مشد گومت یہ معبود برحکن سوری کائنات اس تکلیف کرمت یہ رشتو چھن مطلوکن لوکوش معبودان باطلن عبادت کرت کامیابی زانن سوری کائنات اس دودمت یوز جہنم کی بٹھ سوتمت پروردگارن سوز ہادی اعظم جناب محمد رسول اللہ نیرحض یا اسی تاج مبارک سر مبارکس پر نبوتک اقرا بسم ربک الذی خلق آئی بوجھتی دروڑے گھر پن شفیق خاندار نے خدیجت القبرہ رضی اللہ تعالی عناز فرمو ہے مترا پیٹھی کیا زمیلونی زمیلونی شنگا اس بیمو کامل تر اس بیمو لیف تل رب العالمین انسوس جبریل علیہ السلام یا ایو المدسر اے کامل تراون والے لیف تل آلام تراون والے کم مچو فانزر لوگ کھوچنوئی ہو لوگ بوزنوئی ہو لوگ سمجھوئی ہو لوگ انتاریو فکر کیا اللہ اکبر گڑی حکم کم مچو فاندر لوگ کھوچنا ہو لوگ سمجھا ہو لوگ بوزنا ہو کیا وربک فکبر کبریائی در دربار حضرت یہ تیل یوان دبن ایگو باد اعتقاد یہ تیل یوان دبن ایگو کٹ ایگو وائب ایچن نہ کٹ گی نہ وائب گی نہ باد اعتقادی بلکہ اعتقاد اس گن ہے تو جناب محمد رسول اللہ یسوس پروردگار عالمین یم اعتقاد دعوی کرن و ابراہیمیت کس ملت اس پر بدعت خرافات شرکیات کرن و سمجھو کو رب کو فکم بر یا حکم شفیق خاندانی جو تسکیر ام پر درائی ہے تھی دعوت جناب محمد رسول اللہ یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ یا ایوہ الناس ان اللہ یعمرکم ان یعبدوہو ولا یشرکو بھی شیع لوکو میاں حکم کر ذات مقدس سن پروردگار ان اللہ یعمرکم میاں رب سن طرف حکم سر مبارک پروردگار عالمی ولا یشرکو بھی شیعا ونچس تویکن مخاطب نبی آق نبی کائنات صلی اللہ علیہ یعمرو یعمرکم ان تعبدوا اللہ ولا تشرکو بھی شیعا تویت کرو امسی پروردگار از بندگی شرک نیش بچو یو پان لوکو یل بوز تمو تو بجے وانن والے چ کیا ہے جیسے وانن چکوس چون تعرفا کیا تے رات اسی سی تو زندگی گزارند من لی رسول اللہ الیکم جمیعا ہیو میں وانن والو میں ان تعرف چھانن والو میں تو سر مبارک اس پر نبوت تاج پروردگار بن محمد بن عبداللہ بنون محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم کریا رکاوٹ کرنچ کوشش مگر پوچھنے یمن گلین درائے وے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دعوت ہے تم تی درائے پتے دبکھا دا سائر وہاں دا مجنون ہی ولن ولہا سائر ہی ولن ولہا چو مجنون دل مبارک سمجھو غمگین جبریل آؤ انہو لقول رسول کریم وما ہوا بقول شاعر ولا بقول کاہن تنزیل من رب العالمین لوک سدہ بنتن شاعر تکاہن ارشک آگ چدہ بن یشن شاعر سن کلام یشن شاعر تم مجنون تو کاہن سن کلام یش رب العالمین نازل کرن در خدمت محمد رسول اللہ ام سچ دل مبارک سبدن بے خوش ہے ربن سوز جبریل بے چھس نبی علیہ الصلوۃ والسلام درائی بے قوم کے لوکن وان درائی بے دعوت ہے رسول عربی صلی اللہ علیہ وسلم وقت چھ دوڑت رب العالمین کر ازمائش امر کو جبریل علیہ الصلوۃ والسلام مفسر تپن مختلف وجوہات انشاء اللہ گو مش تہجد پڑھ دون ترین دون مختلف اچن تاد باس سندر مے چھ ونن تو رب رکو جبریل علیہ الصلوۃ والسلام دون دون ترین دون یوتن ریت گسن ژتجی دوہ گزرے یل قومس دعوت ہت گسن قومو سوالات کرن قومو ستان دیون پام دیون یمنو جواب دیون ذات ذل جلال حضرت اللہ وہی رب العالمین وحی کر بان دل مبارک سب جو غمگیر دل مبارک سب جو غمگیر مخاطبین دشمن تمو چون تمو لائی ذات ذات پام دی فقال المشركون ودعوه اقلا ہے دون چون دون ہر کن کت کرن والا یمس کت اوسک سبنیو دشمن تم تروک یا رسول اللہ دل مبارک سبدن غمگیر چشمان مبارک چ نرم سبد زنانن جماعت آکائے یت لیڈ اس کرن ام جمیل یس ابو لہب سن خانداری اس یس یمس متعلق تواریخ لکھن دبن یہی چھ سا خاتون یس زنانن جمع کرت بیابان او جنگل او صحرا او مز کنڈ سن پتوس رات چھ تمن وطن چھاون یمن وطن سبن دعوت ہت نیرن اس محمد رسول اللہ یمن اس لیڈ کرن کوس ام جمیل ابو لہب سن خاندار امی بڑ زنان جمع تھا ام پت درائے وہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نزدیک تکرب دیسن نبوتک اعلان کرن والے پیغام الہی ونن والے سو سکھ دپن چوہی نازل کرن پروردگار مگر بوز اب تا علیہ شیطانو یہ ونن والے تروک نعوذ باللہ پن شیطان استغفر اللہ یل بوز رسول عربی صلی اللہ علیہ وسلم مفسر دپن دد رائے وہ چشمان مبارکو اوش رسول عربین صلی اللہ علیہ وسلم دبر ریشے مبارکس پٹ پیو چشمان مبارکن ہن اوش عرش پٹ ہن جبریلس پروردگار جبریلا یہ اوش گشن زمینس پٹ واتن امی بروین شہی دبل ودعا واللیل ادھا سجا قسم شم دوی کیا پرزل ون دوک بے راس چھاون چ رات سن قسم ما ودا ربک وما قلا
نہ تہ دشمنی پروردگارس یہ ون وال پام دن وال جواب چن ترائی زہی ذات ذوالجلال حضرت اللہ جلال جل شش کم جبریلن علیہ السلام یل شش مکلون ون جبریلس گو مخاطب محمد رسول اللہ ہے جبریلا سٹھا بے قرار سٹھا چونس ینس انتظار کرن مگر ثہ آور اس ون تو نا پھیرن ملاقات جناب رسول عربین اللہ آیت بینات ون پتہ لگس ون محمد رسول اللہ میان دل قرار سور رحبر اعظم صلی اللہ علیہ جبریلا اس ون انتظار چانہ جدوئی ودنو محمد رسول اللہ اس منتظر ثک نیو ون یل یتس کالس اس جدا اس نا پھیرن ملاقات کر رسول عربین ہن صلی اللہ علیہ وسلم جبریل امس پرسن محمد رسول اللہ فقال جبریل بلا كنت اليك اشوق يا رسول الله بتز اوسس مشتاق تو بے قرار امی چان روئے انور زیارت کرن یا رسول اللہ یتم مولانا مبارکی ان رحمت اللہ دبنا حسن والا دیش ون گئی دیوان تئی جبریل ون نبی رحمت صلی اللہ علیہ وسلم دپن بتس اوس انتظار بتس اوس مشتاق بتس اوس منتظر بتس اوس بے قرار کر وات تہس خدمت اندر پت کر زیارت مبارک روئے منور یا رسول اللہ واج کشمیر بلبل کشمیر مولانا مبارکی رحمت بنا حسن والا دیش ون گئی دیوان تئی ام چان حسن کے بوز ون گئی مہمان تئی رب العالمین قبر شہر راو مبارک سے رب العالمین قبر بنوزے جنت جائے پروردگار عالمین اسلاف انسان مولانا مبارکی صاحب سان ربا انور صاحب سان پروردگار عالمین یمو یت مناجز خدمت کرمز تمن سان ربا سانن مالن ماجن سان سانن اقاربن تو دوستن سان رب العالمین سانن اولادن سان اس ونن والن سان ربا سارنی تج جنت الفردوس سندر جائے ہمسائے تج با محمد الرسول اللہ ام چان حسن کے بوز ون گئی مستان تئی ودہ رویس پان وندئی جانان تئی ودہ رویس پان وندئی جانان تئی ولال مویس شان کرئی مجگان تئی والا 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 پتہ ان مولانا مبارکی رحمت اللہ دوپن چھم تور بر بر آبی اشکو پری لگئی بو پن اش اش سوج برت آمت اما کیاز یشم اش بخ ووتمت نبر چھم تور بر بر آبی اشکو پری لگئی بو پادن لگائی
خوبیخنا مہمان تئی ربا ہاو است دیدار ربا کرناو است دیدار ربا ہاو خواب سندر دیدار ربا کرناو دیدار بمشرف ربا امین کرن وال انسان یہ مسجد تعمیر کرن وال انسان یہ نماز پڑھن وال انسان میانن یارن دوست انسان میانن اہل و عیال انسان یمس منگن وال انسان یہ بوزن وال انسان میانن جگرن تو کرہن ماز کن شہجار انسان شہدائے کشمیر انسان آمین یا رب رب دپن والا سوف یوتی کا رب کا فتندا رب العالمین دپن دل چھا غمگین گسن بچس کمزور دل چھا غمگین گسن میان ساتھی ان چلائے دل چھا غمگین گسن مچن سادن مول بنن تم چیز حض کری پروردگار عطا تیوت حض کری عطا پروردگار یت پٹ یہ دل مبارک خوش گس یا رسول اللہ اگر ہنا تو مفہوم نیو بیس طرف رب دپن تم ساتھی حض کرو عطا تم یور کرو عطا تم جانباز کرو عطا یمن مخالفن مطابق یمن مخالفن وشد یون یہ سختی وشد یہاں گسو مشد تو یا رسول اللہ کم ساتھی کم یار فاروق اعظم رضی اللہ تعالی عنہ چھ خلیف انتقال چھ کورمت رسول عربی رسول اللہ عبداللہ بن حذافہ رضی اللہ تعالی عنہ چھ روم کیو دشمنو فوجن روٹمت گرفتار کرت چھ روم کس بادشاہ سلامت سنس خدمت اونمت مان سا کیا چھ ناو عبداللہ چھ ناو عبداللہ تو گرفتار گومت بچنی چھ اکی صورت سہ کر عیسائیت قبول مگر سو انعام بول عیسائیت قبول کرنے سوچ سوچ سے چب وعد کرن نصب بادشاہیت کرے آتا اللہ اکبر عبداللہ چھ ایمان اونمت تربیت رٹمت رسول عربی نش عبداللہ بن ادافا چھ ساتھی بنیومت رسول عربی صلی اللہ علیہ وسلم عبداللہ شوئی دپن بادشاہ کر عیسائیت قبول تراو سو دین سچ مچت از غرض گائے جناب محمد رسول اللہ عبداللہ بن زعفان بوز عیسائیت قبول کرنی دعوت دپنس عیسائیت دعوت پیش کرن والے اگر روم ساری بادشاہیت دیت یتھ اگر عرب بادشاہیت دیم تو تراوی نو سہ دربار سہ خدمت سہ دین سہ دعوت یس ہچ مز خدمت جناب محمد رسول اللہ تکلیف دن ول کس تام مگر تم ساتھی کرے آتا یہ مز جہان نچاور بند کرن ول یہ چانن قدمن پت زو قربان کرن وول بنن یا رسول اللہ عبداللہ مانک نہ کھڑن پھاس نوک عبداللہ پھاس کوٹس بادشاہ اس تماش یہ عبداللہ پھاس کوٹس پہ کھوڑن یہ آسان بادشاہ گونی برداشت بول واپس این بوڑ بانہانا ات مز ترو آب سہ گرمو زیادہ بانس اندر آو آب گرمان دن گرن کوجا آگ جیل مز رٹ کوجا رٹن آت آبس مز تر ات تتس آبس مز وت مسل یہ گزرو ات یہ آو کارن ات آبس عبداللہ بن حذافہ وچھن رومک بادشاہ چھس دپن کرکھا قبول کن چون حال تھی اگر نو قبول کرک چون حال تھی عبداللہ بن حذافہ سو ددر رائے چشمہ اوش بادشاہ باشو ہے شاید زون میں دبنس
کم لوکھا وائی وی کیا مون وت کھا تو عبداللہ بوزان کرک نیر دے بادشاہ سلامت مے ووت نوش ام خوف سس بچوت قبول کرنس تیار ہے میون نوجوان یہ روٹمت امی عیسائیت یہ روٹمت امی یہودیت یہ روٹمت ہیپی نیو ایئر دی کرسمس دوہن ہے افسوس بوزے آج چھ کائنات اکس ماجو جگرا یم دین چھ روٹمت با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے بادشاہ سلامت بچھس نہ چشمو شال عذاب سیت دم نزوانی کیا تیل کیا دلیل دم نز بچھس مغموم یا تھالت اس پر میں چھ دلو کرمانی میں چھو کوئی زو یہ میں کلس پر بستوالی زو گس ناس اکی اکی کرا قربان با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر یہ کس سوانان یہ چھو حذیفہ عبداللہ بن حذیفہ وانن دبن بال شس تم ساتھی بنومت یم سنز دعوت اس پر اکی زو قرمان کرنس پر گمگین چھس وائی میں کیا جل نچ بج زو تم ساری کرا قربان دین اسلام اس تی دین اسلام کی شارع جناب محمد رسول اللہ اے روم کے بادشاہ اچھے کیا تیری فکر کامیاب آؤ چھو سوئی یم ایمان رسول عربی صلی اللہ یت ون ول زندگی گئی زائے تم سی یم نو ان ایمان تسی تار تر دن آل من سی یس ون دازو جان تسی ون ول تکس پوچ ون ول دبن تار تر دن آل من سوئی یس وندازو جانگن تسی کر مکمل دین حق پروردگارن تینگن جس بن سپت باگے نبوات کیا چھ آلی شانگن تسی رب کیا دپن دپن ول سوف یوتیک رب کا فتردا مازگر دل مبارک غمگیر دل مبارک روزن خوش تیوت حض کرو تو یاتا پروردگار یہ میں عطا کرن سوچ یہ غمگین دل مبارک یہ غمگین دل مبارک مسرت اندر تبدیل گیس خوشی اندر تبدیل گیس امنست چین اندر تکلی تبدیل گیس یا رسول اللہ تو یز اچھو ان قریب کیا اکنچ تکلیف دنوال تکلیف بینچ تکلیف دیون والن ان غلام بینچ تکلیف دیون والن ان غلام امی انمار یس کنڈ یتی اس کنڈ چھاوان ام سوی گر گولاما ام ام چو ایمان ارمت رسول عربین صلی اللہ علیہ وسلم ام انمار چو بوزن خبابا چون تھا ایمان رسول عربین صلی اللہ علیہ وسلم ولو بس بتراوت یلب کرت آزاد دبن غلامی زندگی کروم برداشت غربت کروں عمر برداشت مگر کرن برداشت تراوی خدمت عقد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا لنڈ گنڈ بوئے عبدالعزا یہ منک رٹت تو خوبا بس نڑ زنگ گنڈت پھر ناون کوچن مکمک اتمکت المکرم ایکن خکڑ چی وندن خوبا رضی اللہ تعالیٰ نوس دوہا دوہا گزرن خوبا تشن واپس ایوان دبنو میں انمار آیا کی دو امن تطرو یہ ششتر شیخ امن تاترو یہ ششتر
ہوون خباب دس خباب یہ زان وچھان ہاں وچھان چھس یہ ٹنگن یہ کھا واپس دس نا یہ کھا واپس نا امہ انمارن تل تو لوگنس کلس یل کلس لوگنس اما خباب چھ پتھر پیون خباب چھ پتھر پیون پیون کریک دون دپن امہ انمار سچک مے مالک مگر خوج مسن کلام بوز اخ باب سن جان وائی کلچ بد جان کیا تم سوری کر قربان مگر یم واپس خدمت جناب محمد رسول اللہ ولسوف یوتیک ربک فترد یوتی ہوتا نہ تون جان مقدس ساتھی گئی کتھا بوجو بیاک عظمتا ولسوف یوتیک ربک فترد کیا ورفانا لقد کراقا کہ جائی تھا ونر زمینش کہ جائی تھا ون عرش یو تان وات ناون محمد رسول اللہ ولسوف یوتیک ربک فترد اگر رب نیوز بیسات کرو تشریح انشاءاللہ